हम भी है जवानों की तरक्की से मगर खुश तो हम भी है जवानों की तरक्की से मगर लबिखंदा से निकल आती है फरियाद भी साथ। हम समझते थे कि लाएगी फरागत तैलीम, हम समझते थे कि लाएगी फरागत तैलीम, पर क्या मालूम था चला आएगा इलाहाद भी साथ। اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقده من لساني يفقهوا قولي اللهم ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم الهمنا رشدنا وباعزنا انفسهم شرورنا اللهم منفعنا علما نافعا اللهم منفعنا علما نافعا اللهم رب زدني علما اللهم رب زدني علما وفهما وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين صاحب قدر امام مسجد صاحب قدر مدرس درسگاہ ڈاکٹر بزرگو نونہال بچو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ مے کر تہس خدمت اندر ترائے مبارکہ تلاوت سورہ مائدہ گنک آئے مبارکہ دیم سورہ مطمئن آیت نمبر ترہک حص پیش اس میرے موضوع سے تعلق تھوان بی کور میں امہ علاوہ سورہ رومک آئے مبارکہ تلاوت بے علامہ اقبال رحم اللہ سن ربائی یت عنوان تعلیم حاضر سو ربائی کر میں ات ان آئی مبارکہ سن پیش میانی گزارشات ان آئی مبارکہ اندر روزن منو ان گڑ میں بالخصوص پنس پانس تو بالعموم تہ پتہ سارنی بچن سان مگر خاص طور پر والدین اور موضوع آسے ہم اور ہمارے اولاد اس تو بی سنگنی اولاد اس میں گنیوں کا اے مبارکہ تلاوت کر یا ایوہ اللذین آمنوا انفسکم علیکم لا یزرکم من ذل حزت دائتم اے ایمان انن والیو خطاب چو ایمان انن والین خطاب چو کلمہ پرن والین خطاب چو قرآن پرن والین خطاب چو قرآن بوزن والین خطاب چو تیمن یمو محمد عربی صلی اللہ علیہ وسلم پنن آخری پیغمبر تو پنن رہبر تسلیم کورمت اور ونان اللہ تعالیٰ اے ٹاٹ نبی صلی اللہ علیہ وسلم ونیو یمن انسانن ونیو یمن ایمان انن والین کہ کریو تی فکر پنن نفسن ہند یہ آئی مبارکس مزن گوڑنش کا یا ایوہ الذین آمنوا علیکم انفسکم لا یزرکم اذا تدیتم دیم کا کہ یلو تی پنن نفسن ہند فکر کریو تیل تھو یاد کہ گمراہ انسان ہکو نو تی دنیا اندر گمراہ کرت کہین تریم کتھ اس آئی مبارکس من ون ثم اللہ لا مرجوکم جمیا بے شک تہ گھن تمس نش وات پنس پروردگار سم تھی تخلیق کرمت اور تمس سو تھی ملاقات کرن اور پتہ کیا گھو تھی لاسٹس یم تہ امانت حوالہ آمت کر بے شک آسو تہ قیامت اندر روز محشرس اندر تم امانت پرسج کہ اللہ تعالیٰ پرسو کہ میں تھی کی امانت حوالہ اسو کرمت تم امانت ستن کرو تھی امانت کن تم ستن ورتو تھی خیانت یس گوڈنچ کت پنہ نفسن ہز فکر کرو نفس اکس انسانس آسان اب گو انفرادی نفس بیا گو اجتماعی نفس انفرادی یت آئے مبارکس من انفرادی نفس کت آمت کہ پنہ نفسن ہز فکر کرو پن پان بچو نار جہنم کے عذاب نشن پن پان بچو روز محشر کہ تمہیں عذاب نشن روز محشرس مز تم انسان ہین یہ زن دنیا اندر غرق آن ہمو زن پن دنیا مزر زندگی گزرم آئی غلط طریقس پہ یہ گوڈنچ کت آئے مبارکس مزن ون اصل کت انسان کت کن ہی پن پان پن نفس بچو سہ گو اللہ تعالیٰ بے شک اس عالم ارواس مز اللہ تعالیٰ ساری روح تخلیق کر پتہ ون اللہ تعالیٰ سارے اروان کیا ونک وحیز اخذ ربکم من بنی آدم من ظہورہم ذریتہم علی انفسہم اشدہم الست بربکم قالوا بلا شہیدنا ان تقولوا یوم القیامہ اے عالم ارو کے سارے روحو بوزان چھوا تو چھوا مانان میں پنن رب اور ساری روحو
تہ قیام تہ کس صبح تان روح تخلیق گسن تہ انسان تخلیق گسن اور تمو ساروی یہ اقرار کورمت الست ربکم قالوا بلا شاہدنا اے سانہ خدایا بالکل اقرار کران کہ تو چھک سون رب اور یتس کالس دنیا اندر مدت دک یتس کالس دنیا اندر وقت دک یت وانس آسی اسی ترہ وری آسیا شیٹ وری آسیا دہ وری آسیا پندہ وری آسیا اور یس ساری سون زندگی چھ یہ سا گزارو اس تلک حدود اللہ ومن یتب یکثرہم یا تھزو ای میانی خدائے اس گزارو یہ پن زندگی بالکل تمو حدودو مطابق یم حدود سے پنہ کتاب اندر یم حدود سے پن رسول سچن اس تانت واتنا وقت اور سانی زندگی آس تمن حدود درمیان یل اخ انسان پن زندگی حدود اندر تخلیق تھائی کرت تھائی پن اندر اخ حدود بی اندر بیا حدود پن رہبر زانی قرآن پن رہبر زانی محمد عربی صلی اللہ علیہ وسلم تو چس قرآن دیوان بشارت لہم البشرا فی الحیات دنیا و فی الاخرہ لا تبدیل لکلمات اللہ ذالک الفوز العظیم اے انسانا تیل تھو یاد کہ اگر ژے میانے حدود اندر میانے حدود مطابق پنی زندگی بسر کر تیل تھو یاد بدی میں دنیا کی بدی میں آخرت کی یعنی کہ دنیا میں بھی میں تم کو کامیاب کروں گا اور آخرت میں بھی میں کامیاب کروں گا ذالک الفوز العظیم یہ بہتر کامیابی اصل کامیابی کس کامیابی یل آخرت مز پن پان ہو بچائی نارے جہنم کی اور اخ انسان اس ونکس پنہ نفس فکر کران کیا بے شک چھ انسان پنہ نفس فکر کران نہ حض نہ مے گھو تہ ما گھو یہ مین کت شاید مشکل مے چھ پنس پانس تہ ونان تو تہ تہ ونان اخ مسلمان لوگ ونکس بڑ بڑ محل بنانس مت اخ مسلمان یسان مے گھ بڑ گاڑ آن اخ مسلمان یسان کہ مین اولاد یم زن گھ دنیا اندر بجہ بجہ ڈگری آنہ اخ مول موج یسان ونکس کہ مین زن اولاد ان گھ بجہ بجہ سرٹیفکیٹس آنہ اخ مول موج یسان کہ مان اولاد ہند خطر گھ آنہ بجہ بجہ نوکری یم گھ آئی ایس آن یم گھن کے ایس آن یم گھن ڈاکٹریت آن یم گھن انجینئر آن یم گھ بڑ بڑ کرسی پہ فائز وقت مقصد یہ کرے ان نفس مے کت یل گت آئی مبارکس مزن پنہ نفس فکر کریں اصل اس زن کام سہ یہ برو کن مگر یہ کال انسان پنہ نفس فکر کر یہ کام کتنے نی امس کی امانت آمت حوالہ کر امس کت پتہ ان امانتن کت کن کر برداشت امانت تم وات بہ پائی تکمیل اصل چیز گمس ترغیب کریں پنس نفس گمس پن نفس تک لائق بناؤ تو تک لائق تخلیق کر اس زن دم ات آئی مبارکس مز کت آمت کن بہدایت انسان آہ گمراہ انسان کان تہ گمراہ معاشرہ ہیکن تیل ٹھہ بدلائت کی اگر ٹھہ ہدایتس پہ اگر ٹھہ ہدایتس پہ چھ سمجھ کہ ٹھہ کامیاب مگر ون یت یوت کی بہ ہدایتس پہ تو بس مین کام یت بہ کر بہ رٹ گھر لیپ تو بہ شونگ نہ اللہ تعالیٰ قرآنس اندر کیا ونان المومنون والمومنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینهون عن المنکر ویقیمون الصلاة ویؤتون الزکاة ویطیعون اللہ ویطیعون الرسول اولئک سیرحمهم اللہ واولئک هم المفلحون اے ایمان انن والیو تو یچو چاہے مسلم مرد چھ چاہے مسلم زن چھ تو یچو اکھ اکھ سنی بھائی ترگائے بجو کران اکھ اکھ اس رزن کامین ہیز ترگائے بجو کران اکھ اکھ اس کی ماسو برائی نوش رٹان دور یہ تو یوت نہیں کیا بیجو قائم کران نماز بیجو قائم کران زکات یہ تو یوت نہیں کیا بے ازو تم حکم تعمیل کران اس حکم تہ نش آو ہے قرآن تو بیئی حضور صلی اللہ علیہ وسلم تیل تھو تو یاد بے شک یہ تہ پہ رحم کرنے اور آخرت مز کامیابی تلن والو تریم کت یوت آئی مبارکس مزن یوان بے شک اس سارنی تہ تہ مے تک دہ یم دنیا مز نیر پنس خدائس سر ملاقات اور تک پرسی خدائے کیا پرسی اس میں لاسٹ کت اندر ونی کہ مے سی ٹھیک امانت حوالہ کر ون ٹھیک کرو تو تمہ امانت رش کن اکس انسانس بے شک اکس انسانس مجھے فرد سز کت کر اکس فرد سن و کلہم یوم القیامت فردا پگہ اللہ تعالیٰ برو کن اکہ فرد سن حیثیت کھڑا کر کی سوال آسان اجتماعی طور مگر کی سوال آس اللہ تعالیٰ انس پانس نزدیک اور انفرادی طور پر سوال ون پن زندگی کت گزار ون پن عمر کت گزار ون پن مال کت گزار کپور اونس کپور کور خرچ تر امانت اکس انسانس انفرادی طور حوالہ آمت کر آ گو نفس
یا ایھا الذین آمنوا انفسکم پنن نفس یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم گڑگو پنن نفس یہ گڈنیک امانت یہ نفس اللہ تعالیٰ عطا کورمت یہ امانت ثے نش ات کا رچ ات کا صحیح تربیت یہ گو گڈنیک امانت دیم امانت چھ ثے نشن واہلیکم چون اہل ویال چون بوئی چون مول چون اولاد چون خاندائی مگر مول تو موج تراون الگ یتن چون دیم اہل ویال مطلب چون خاندارن تو چون اولاد یہ دیم امانت ثے نش اور تریم امانت کیا ثے نش چون مال نفس کت کر مے تھوڑا بہت مالش کت نا کر بہ کی دولت کت کر بہ کی بہ کر کت اولاد ہز بہ کر کت اہل ویال تک سلیکٹڈ گیدرنگ یتن نو نحال بچ یتن پیرنٹس کت چی تہوی ون اصل چیز یم زن اس اولاد آمت عطا کر یہ کیا نش امانت اس کت یہ لاش کر یم کت پھلرو تو پھلرو اصل کام یہ پنس نفسس سر کیا کورم تو کیا کورم مگر کھانا مول موج یہ کہ میون اولاد گوس دنیا اندر غلط تربیت اندر لگ میون اولاد گوس غلط کام کر کھانا مول موج یہ مول کور اپز مول کور چور مول مور ڈاک مگر کم سند خاطر امس اولاد سند خاطر مگر یہ سوچان صرف دنیاوی طور اخروی طور کیا امس اولاد سند خاطر یہ مول موج سوچان اس میں دہم آئے مبارکہ تلاوت کری سورہ مطمئن اخ حص سورہ مطمئن آیت نمبر بہ تمیک اخ حص یا ایھا النبی اذ جاءک المؤمنات اے کہ نبی صلی اللہ علیہ وسلم ون ہر کانسہ مسلم انسانس مسلم مردس تو مسلم زن واتناؤ میون پیغام میون پیغام کیا چی لا یقتلن اولادہن مہ کرو پنی اولاد قتل یہ عربی کن لکن تمہ زن من دور جہلیت من تم عربک تم مول موج پن کورن زندہ دخل کر مگر ونکس دور جدیدس من وچو تھی پن مول موج زندہ دفن کران کی مگر یہ مول موج آسان یہ کس دور جدید انجیکشن امس بچس دان یہ یورپین کلچر تو ویسٹرن کلچر انجیکشن امس بچس دان یہ سو کالڈ ماڈرن لائف انجیکشن امس بچس دان امس بچس یہ مالس ماجہ یہ تران فکر کہ بہ چن بالکل بنیادی طور یہ اولاد یہ پن قتل یہ اخ انسان ازدواجی زندگی اندر یوان اخ زن تو بیہ اخ مرد پتہ یہ ازدواجی زندگی اندر یوان چھ پتہ خواب سجاوان پر پتہ دپان کران اللہ تعالیٰ دعا اے سانی خدائے ون سوز دن اس اولاد مگر وچھو چھ تلخ حقیقت یلی اولاد دعا کران پتہ کیا ونان سانی خدایا اس دن اولاد سو بن پگہ ڈاکٹر سو بن پگہ انجینئر ون چھ دنیا سی نئی اہند خاطر فیوچر تخلیق آمت کرن اہند مستقبل چھ تائے آمت کرن سو بن پگہ بورڈ افسر سو تراون میلنسن سکولس تراون بسکو سکولس تراون برنہال سکولس اہند خاطر چھ مستقبل آمت تائے کرن مگر حضرت زکریا علیہ السلام یہ تہ مور یہ تہ یلی خاندر کران یہ کیسن ورین امس نے اولاد یل واتا بنان کہین پتہ کران اللہ تعالیٰ دعا ہنالک دعا زکریا ربہ قال رب ہب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعا اے میانی بڑی خدایا مے تہ سوزتن اولاد یس صالح اولاد آسہ یس پگہ میٲنۍ کٲم میٲنۍ مشن میون اسلام میون دین باقین لکن تانیت کس مول موج چھ ونکس مس چھا کانہہ مول آ دنیاوی طور پن اولاد ہند مستقبل منتخب تھومت کر ٹھیک بہ چھس نا ونان مسلم اولاد گوس ڈاکٹر آس یہ گوس نا انجینئر آس یہ گوس نا آئی ایس تو کے ایس آفسر آس یہ گوس یہ تہ آسن مگر گوڑ گوس یہ آسن اخ مسلمان گوڑ گوس یہ آسن اخ ابراہیم گوڑ گوس یہ اخ حسین آسن گوڑ گوس یہ اخ حسن آسن یہ گوس فاطمہ زہرا آسن یہ گوس حضرت زینب آسن یہ گوس ام کلثوم آسن یہ گوس حضرت صفیہ آسن صرف ایک زکریا دعا کی ابراہیم دعا اے میانی خدایا میں سوزتن اولاد اللہ تعالیٰ کورس عطا اسماعیل تو اسحاق اور مگر تم کورس عطا تربیت کرن وی کم اس تربیت کرن وجن اس نا حضرت حاجرہ تربیت کرن وول اس نا حضرت ابراہیم
تربیت کرن واجی نے اس نا حضرت سارا یہ تو آپ کو حضرت اسحاق علیہ السلام انتے میں آنی بڑی خدایا میں سوزن اولاد اللہ تعالیٰ کو عطا یعقوب علیہ السلام مگر تربیت کیم کرس تربیت کرنا حضرت اسحاق علیہ السلام پرورش کرنا حضرت اسحاق علیہ السلام تم تو با میونس بتاو پنس اولاد سن خطر بڑ بنگل تیار کے بتاو اس بڑ گئے نا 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 تو بنے مکسی سے میون پائے گمری مشن چھے یہ کو سفروں پکناون اور اللہ تعالیٰ بنو یعقوب علیہ السلام تی پائے گمبر ابراہیم تی پائے گمبر اسحاق تی پائے گمبر یعقوب تی پائے گمبر یہ تو یوتنے کیا یعقوب انتی کر دعا تو بن میانی بڑی خدا آیا وہ ان پکنا ہوئی میں ہی مشن بروں وہ ان کو سوئی میں پتن میون اولاد پکناون میں جن تیوس اولاد یوسی میون مشن بروں پکنائی اللہ تعالیٰ کو حضرت یوسف علیہ نبی علیہ السلام والسلام آتا اور مشن پکنا ہو بروں حضرت یوسف علیہ نبی علیہ السلام والسلام یہ دعا کرنا حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم آنتی عطا کرنا فاطمہ حضرت اللہ تعالیٰ جل شانہ عطا کرنا زینب عطا گئی نا ام کلثوم عطا گئی نا حضرت رقیہ چند چند خاتون سردار حضرت فاطمہ تو نساء حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی یہ تربیت کیم کر تربیت کرن وہ کم محمد عربی صلی اللہ علیہ وسلم تربیت کرن واجن موج کوس حضرت ختیجہ کبرا رضی اللہ تعالی دعا کرنا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ حضرت علی کرم اللہ تعالی وجہ اللہ تعالی کو سترتا امام حسین اللہ تعالیٰ کو کرتا امام حسن اللہ تعالیٰ کو کرتا زینب تربیت کیم کر حضرت علی کرم اللہ تعالیٰ وجہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ